Donc, on revient à notre code. Donc, qui vais-je peux n'jbed les données? Donc, on dit, le callback, c'est le callback de minna, ou yufa hatta lenna. Donc, c'est le callback m'taille. Le deuxième paramètre, c'est un tableau vide. Le callback, c'est le callback, c'est une fonction, nested function, le callback m'taille. Puis, ça met un fetch data. علاش شو اوبليجي تفيق ساعة على خاطر ما نجمش نصنع اسانك فانكشن في وسط اليوز افكت ما كانش راني استغنينا على الحكاية هذي دونك شو نصنع فانكشن لازمها تكون اسانك على خاطر او فات باش تعيط للفانكشن فاتش تاسكس اللي هي اسانك خال دونك الفاتش داتا هذي باش تعيط الفاتش تاسك اللي احنا جبناها دونك من سيرفيس من سلاش تاسكس بوان سيرفيس نقعد نستنى في الريزولتا كي يجيني الريزولتا دونك بعد نحيه باش نعمل سيت تاسك ريزالت دونك شو اون تران ديكستراير دي دوني من اي بي جيوني ومن بعد باش نحطهم في الستيت نتاعي وكين فوا حطيتهم باش يعاود يعمل ريراندرينغ دونك باش يجيب لي الدوني دونك اون فوا كو جي كريي سيت فونكسيون لا جي جوست لابلي داكوردو دونك شوف اسكو سا مارش ولا سا ديجا فوالا نعاود نقعد نستنى كي 3 مينوت وال ومن بعد يجوني لي دوني دونك فو روماركي لي ثما ان طون داتونت لي ما نعرفش السيستيم فاش قاعد يعمل باهي تو نرجعو لهذايا في باش نزيدو لودينغ باهي شنو صار غيرمون اون فيت وقتاش سي اكزيكوتي هذاك الكل هاو باش نعملو كونسول بوان لوغ نحطو يوز افكت شوفو قداش مرة الي اكزيكوتي inspecter console donc mara bark donc la forme هذه تاع use effect كيفاش تخدم كي العاده donc نجي كان عندي props ناخذهم نجينيشاليز لي ستيت نجيكزيكوت toutes les instructions تاع fonction تاع كان لي use effect نمشي للريتر نجو ليكزيكوت une fois كملت ليكزيكوشن معناها بين عملت painting لدوم نمشي لليوز effect اليوز effect Qu'est-ce qu'il va faire? Il va s'exécuter. On va donc on y vu que je suis battle tasks, Donc normalement, je suis à rerendering. On va refaire la même chose. Puis j'ai le use effect d'ailleurs. Il va remarquer que le use effect a dit un deuxième paramètre, le haut tableau vide. Donc pour lui, ce genre de use effect, l'avantage d'un use effect d'ailleurs, c'est qu'il s'exécute qu'en film mounting. قاعد نشوف نقول في الحاجات جلوبالمون كان تحبوا فريمون تفهموا اليوز افكت كيفاش يخدم بالضبط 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 راهو ثم ارتيكل زاد ياسر طياره اما ما مش توا تقراوها خاطر لازمنا ثم برشا حاجات لازمكم تعرفوهم على اليوز افكت كي تكملوا لي فيديو كل تاع اليوز افكت واللي يحب يعرف كيفاش معناها دغيغ كومون سا فونكسيون يقرا الارتيكل هذا تاع دانا براموف اللي هو اللي هي سي اون دي بيرسوناليتي كونو في فيسبوك واللي هي بالكريت رياكت في البلوغ نتاعو اوفر رياكت دونك كومبليت جايد تو يوز افكت راه في 53 باج دونك بروني لو طون دو لو لير اللي اكسترا اوردينير كوم ارتيكل دونك فوالا كوم بروميير بارتي جو سي با سي جي لو طون دو vous ajoutez le loading. Oui, j'ai un peu le temps. Donc, vous remarquez qu'il m'a dit qu'il y a un peu de temps. Puis, il y a un peu de temps. Il y a un peu de temps. L'utilisateur m'a dit qu'il y a un peu de temps. Donc, qu'est-ce qu'on va ajouter? On a déjà un loading. Le loading, c'est la valeur de la state. Il y a false. Donc, qu'est-ce qu'on va faire? Je vais dire que la première étape d'exécuter le fetch data, hot loading égale à true. Puis, comme hot loading égale à false. Donc, je trouve le résultat. Donc voilà, loading, on va déjouer les données, run out, loading, on va déjouer les données. Donc c'est extraordinaire. Dina, on a encore vu les résultats, on a vu les Donc pour la prochaine vidéo, je vais faire la troisième forme de use effect.